هوء مون ڏي وري جو ورڻ ٿي گهري. هوء مون ڏي وري جو ورڻ ٿي گهري، گهاو ماضيء جا شايد ڀرڻ ٿي گهري. هوء مون ڏي وري جو ورڻ ٿي گهري، گهاو ماضيء جا شايد ڀرڻ ٿي گهري. جيڪا گڏجي رهڻ ۾ نه راضي هئي، جيڪا گڏجي رهڻ ۾ نه راضي هئي، سا ته گڏجي هاڻي مرڻ ٿي گهري. هوء مون ڏي وري جو ورڻ ٿي گهري، گهاو ماضيء جا شايد ڀرڻ ٿي گهري. ۽ هڪڙو ٻيو جو سٺو عرض آهي ته سڄڻ جي سهاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، غزل جا بند آهن ٻه، سڄڻ جي سهاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، اکين جي اشاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، سڄڻ جي سهاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، اکين جي اشاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، خبر ناهي هٿ جي لڪيرن ۾ ڇاهي، خبر ناهي هٿ جي لڪيرن ۾ ڇاهي، جوڳيء جي ڍاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، سڄڻ جي سهاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، اکين جي اشاري تي سڀ ڪجهه ڇڏيوسين ۽ مزو آ محبت ۾ وڇڙي وڃڻ جو، مزو آ محبت ۾ وڇڙي وڃڻ جو، هاڻي ويس ڪاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، سڄڻ جي سهاري تي سڀ ڪجهه ڇڏيوسين، اکين جي اشاري تي سڀ ڪجهه ڇڏيوسين. توسان ملڻ، ڪچهري ڪرڻ، وڙهڻ ۽ ٺهڻ وسري نٿو. توسان ملڻ، ڪچهري ڪرڻ، وڙهڻ ۽ ٺهڻ وسري نٿو. چونڊي ٻانهن ۾ مون کي پائي، ڪيئن ويندي هئينء چيڙائي. تنهنجو ڀڄڻ، ڀڄي در ڏيڻ، منهنجو در ڀڃڻ وسري نٿو. توسان ملڻ، ڪچهري ڪرڻ، وڙهڻ ۽ ٺهڻ وسري نٿو. چانهه جو جيڪو موالي هوندو وڏو سو به حوالي هوندو. چانهه جو جيڪو موالي هوندو وڏو سو به حوالي هوندو. تن جي هڪڙي خاص نشاني چوندا ڀلي نه ڏيو ماني. تن جي هڪڙي خاص نشاني چوندا ڀلي نه ڏيو ماني. چانهه مٿان ٻي چانهه ڏيو آڻي. ڀريندا سرڪيون مزا ماڻي، يا ته وري اهڙا ڍڪ ڀريندا سڄي ساسر ڏوگهي ويندا. سيڪنڊ ۾ ڪپ خالي هوندو، چانهه جو جيڪو موالي هوندو وڏو سو به حوالي هوندو. مدهوش چيو آهي ته اڻڄاڻ جي وهه واهه تي ٿيڻ شاد نه گهرجي. اڻڄاڻ جي وهه واهه تي ٿيڻ شاد نه گهرجي، بي داد اگر داد ڏي اهو داد نه گهرجي ۽ مدهوش قدردان جي ڪوڏي به ڀلي آ، نادان هٿان جنت شھداد نه گهرجي. مدهوش مان پکي هان پيار جو، پيار جي اظهار جو، ڌار جو نه مار جو. احمد خان مدهوش چيو، جڏهن کان اک لڳي توسان تڏهن کان اک لڳي ناهي ۽ جڏهن کان چاڪ ڪئي دل تو تڏهن کان چاڪ ٿي ناهي. اسان وٽ اصل ۾ جوهي ۾ لوڊشيڊنگ هوندي انهيء ڪري استاد چيو ته اهو. استاد ته وري ائين به چيو مدهوش ته سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي، دل جي دلبر من جي من سان سر لڳي، سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. بس مولا توهان کي سلامت رکي توهان جي شاعري ان. بسم الله اهو آهي ته دل هان چراغ ناهيان دل هان چراغ ناهيان سوچي جلاء مون کي اکڙين جو واسطو اٿئي ايڏو نه گهاء مون کي هاء هاء دل هان چراغ ناهيان سوچي جلاء مون کي اکڙين جو واسطو اٿئي ايڏو نه گهاء مون کي ململ جو ويس آهيان نرميء سان پاء مون کي. ململ جو ويس آهيان، نرميء سان پاء مون کي، اکڙين جو واسطو اٿئي، ايڏو نه گهاء مون کي، دل آ چراغ ناهي، سوچي جلاء مون کي. هاء هاء. توهان ڀلا چشمو هن عمر ۾ ڇو هنيو آ، مون کي اهو ٻڌايو. سبحان الله. توهان جهڙن کي ڏسي اسان جي دل شرمائي ٿي وڃي سبحان الله ته هيء به نئين جنريشن آ. ڇو اسان ۾ ڪس آ ڇا ڪا؟ نه ڪس ته ڪانهي وڳا. پوء باقي. ڪٽ لڳي وئي اٿو. ان ڪٽ کي ڪيئن لاهيون؟ اڳي پتل پالش ملندي هئي هاڻي نٿي نظر اچي. واه واه واه. ۽ ماستريء مان به رٽائر ٿياسي. خوبصورت هاڻي به توهان به گهڻا آهيو. واه جي. ڪجهه ته تعريف ڪر نه. سبحان الله سبحان الله. ڪجهه اکين جا انڌا ڪجهه عقل جا انڌا. واه واه اکين جي هاڻي ڳالهه اسان نه ڇا ڪر. ٿا چئي سگهون. اکين جي ڳالهه نه ڪر مان آهيان اکين جو گهايل. هاء هاء. اکين جي ڳالهه نه ڪر مان آهيان اکين جو گهايل مون کان وڌيڪ نه نظرن کي ڪو سڃاڻيندو حسن جي ڄار ۾ ڦاسي اسان وڃائي دل نظر جي تير جو زخمي هي درد ڄاڻيندو. هاء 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 هاء. هاڻي هيڏانهن به ٻڌ هيڏانهن به ٻڌ. واه واه. پر سائين توهان ڀلا ڪا تياري ڪئي ڀلا هي. سائين تياري ڪهڙي اڃا آهي کيسو خالي. ها ها. اڃا آهي کيسو خالي مشڪلاتون آهن مالي. واه واه. اڃا آهي کيسو خالي مشڪلاتون آهن مالي غريبن جون ڪهڙيون عيدون ساڳي بک ساڳي بدحالي. اڃا آهي کيسو خالي مشڪلاتون آهن مالي. اڃا آهي کيسو خالي اسان سان ٿي ٺڳي اهڙي حڪومت هيء لڳي اهڙي. هاء هاء سچو آ واه سچو آ. اسان سان ٿي ٺڳي اهڙي حڪومت هيء لڳي اهڙي جو پوين جا به پيء آهن. صحيح ٿو چوين. جيئو جيئو. اسان سان ٿي ٺڳي اهڙي، حڪومت هيء لڳي اهڙي، جو پوين جا به پيء آهن، اسان جا حال هي آهن، جو کائڻ لاء ڪجهه ڪونهي، جو کائڻ لاء ڪجهه ڪونهي ۽ پائڻ لاء ڪجهه ڪونهي، ساڳي هوندي پريشاني، اميرن وٽ برياني ۽ طرحين طعام چڙهندا پيا. هن عيد تي ائين ٿيندو، اسان غريب ائين ئي لڳنداسين. ساڳي هوندي پريشاني، اميرن وٽ برياني ۽ طرحين طعام چڙهندا پيا، اسان جا ڳوڙها ڳڙندا پيا، اسان جا ٻار رلندا پيا ۽ خرچيون ٻين کان وٺندا پيا. ترا پنهنجا لڳي ويا آهن. السلام عليڪم. وعليڪم السلام ادا جاگيراڻي صاحب ڪهڙا حال. بلڪل ٺيڪ ٺاڪ زبردست مزي ۾ هاڻي توهان اهو ٻڌايو توهان جڏهن اکين جي نور جي روشني کان محروم آهيو ته پوء توهان کي خبر ڪيئن پئي ته مان جاگيراڻي آهيان. توهان جي آواز ۾ سڃاتم. آواز سڃاڻي ويندا آهيو ماڻهو جي جي توهان جي آواز سڃاڻي ويندا آهيون. ماشاءالله ماشاءالله الله سائين توهان کي وڏي ڏات ڏني آهي توهان جو آواز به ڏاڍو سٺو آهي پر مون کي اهو ٻڌايو هڪڙو ذاتي سوال ٿو ڪيان مان توهان کان جيڪو ڪنهن کان ڪڏهن ڪيو ئي نه ويو هوندو شايد جي جي توهان ڄائي ڄم کان اکين جي نور کان محروم آهيو جي پوء هاڻي توهان جي ذهن ۾ انسان جو خاڪو ڪهڙو آهي ڪيئن ٿا سمجهو ڇا هوندو انسان ڪيئن هوندو چهرو ان جو ڪيئن هوندو. نه چهري جي خبر نه پوندي آهي باقي آواز ۾ سڃاڻيندا آهيون اسان. معنيٰ توهان جي ليکي معنيٰ ان جو چهرو معنيٰ ڪنهن به قسم جو ڪو معنيٰ نقشو ڪو.